سلام سلام نخلكم تخطاتلتي مدب أورا ستوديو كم تلومد نزي channel أغايش زخونكم سابسكرايبن شيرن كومنتن كتقبرو لي بتحتنا يحاتكم أبقالسي فللياتن مفللاين كفتر زلون زنبرانيو انتا إذا فلاليكا فليخا مفلات جن اتي كاندي نايت شجر مفتحيو كلاتنا كم نفلطو كم زلنا تمكرو قالسي إرتراوين أبدن بتقاومو كساب حجي زي تفتح شجر كوينو زلون بار مفللاينا أينا نفلت امبر فللياتنا أين فلتنينا أبزي دن بتقاومو تفتيرن فح زبلا ودباتمو مچم أدي أنتو تصرن أبتو فتراوي حققن حدا نقر الله نسو مفراس قليل مهناتك كبيديو أب كل هيوتنا مبار كوميو سناي كتقبر كبيديو قناي كتقبر قليليو كتبقاس قليليو فقر ختمسرتك كبيديو سلازي كل جزء نتتصبق نجار كنقبر ندحر دا خوينا واقاي حتى نايو تعري حتى نايو اتزقرم نجار جن أب إرتراز فترا ودبات كابزي ناي حق تفطرو فليز بلا كوينو تسمعني مغنياتوس كمسرتا خلوها قليل كفرسا خلوها خا قليل كلوتيوس قليل وكما يدايو نتسرعات مقلاي كاب كونه زي دنبه تقاومو دما اتقدم يحط اخون زنبرو بزي كان نزي سرعات مقلاي كالق سرح ينبرن مالتي سلازي بزي اطراي كنطرنف نخيل نيرناينا كم عين حق مالتي زفلالينا بوليتيكال ايديولوجي الله دين دحريلنا ولا حنت يلن ابزيا وي هقداف مخانيا وي دما تقاومو مخانيا كالق فلليات يبلنا أب نفسه كف نتسرعت زقاومو زبله فللي كهلو أيكلني مغنياتو إتا إرترا مسانا يلان أي حزنان مس حزنا أينا بارتتات كنقبر نخيل فتحو منجستي مأخلاي منجستي مس قبرنا أينا بارتتات كنقبر نخيل حج حطونا أيكونن بحق بارتنا غيرنا ببوليتيكا بارتنا غيرنا هزبي أين قيدنينا انتا أي حطونا أتي أب إرترا زولو زساقينا زولو سرعت كان القصو تراي زبل حطي كال حطو كله أي قبوني نيرو يلن ون كم حق مالتي يلن ولا أب تودي بوم بزحات انت رأخايم هقدف كوينو مستودوبو جنكا بأفهم كمزي قرب فتح زاد موسى قال إنما مسألة ينبر اتفللي وي هقدفيخا وي كا أنصار سرعتها زي أتريتها فللي أبدن بتقاوم تخون سلازي انتاي زفلالين نتن ودبات انتاي فلليات النيرو انت دايلكا حمامي حمام تراي بقى حمام ناي I don't know ناي متى حمام كبلو يخيل بزخون انتايو قلا سلطان كان مدلاي قلا دما مداناغري ገንዘብ حجات اكب قلا قلا زبحال الله مچم ازتاتيو خون زخيل كالو خون ايكلني مالتي سلازي فلليات كادما اصنيعها حراي ولا فللي انت حلوانكا جمجيم كاكو تقبريخا عندنا تحدثي خانو نحنا نرقن انتايو ودبت مسرت مستمسرتت كا اتي كفاح كتبل كلا بخلت وغن وي سلست انصار كوينم يكونو نناتهم سبات يوسدو مالتي نناتهم يقما قالو تتفناጭلم كا ودب يغبرو مالتي
ስለዚ እዚ ሽግር እዚ ክልለክ ክኽእል ኣለዎ ሓደ ውድብ ክትምስርት እንድሕር ዳ ኮይንካ ክኸብድ ኣለዎ ክቐልል የብሉን ከቢድ ክኸውን ኣለዎ ምክንያቱ እቲ ተምፅኦ ሰብ ወይቲ ዝኣቱ ሰብ ነቲ ሕጊ ናይቲ ውድብ ኣፀቢቑ ነቲ ማኒፌስቶ ተልይዎ ማኒፌስትኡ ከንብብ ክኽእል ኣለዎ ኣንቢቡ ተረዲኡ ስለ ክምራሕ ጥራይ ዘይኮነስ ከበርክት ይኽእል ዶ ኢሉ ሓሲቡ እዩ ከኣትዎ ዘለዎ እንታይ ትገብረሎም ንስኻ ተመሪሕካ ኣለና እንተኢሎምካ እታ ናይ ኣባልነት ናይ ወርሒ ክቅርፉ ድኻ እንተዘይኮይኖም ዘይተበርክት እንድሕር ኮይንካ ንምንታይ ኢኻ ክትውደብ ክእለት እንድሕር ዘይብልካ ገንዘብካ እዮም ዝደልዩ ማለት እዩ ስለዚ እቲ ብዙሕ ተመክሮ እንዲ ዘለና ኣብዚ ደንበ ተቃውሞ ከም ዓይነ ሓቂ ማለት እዩ እቲ ማለት ኣነ እኳ ኣብ ካልእ ውድብና ኣይነበርኩን ኣብቲ ብራይት ፊቸር ጥራይ ስለ ዝነበርኩ ንዓ ተመክሮ ናታ እየ ዝፈልጥ እቲ ካልእ ግን እንታይ ማለት እየ ኣይተዋሳእኩሉን እምበር ይፈልጦ እየ ፅቡቅ ገይረ ማለት እዩ ኣብ ብራይት ፊቸር ሲ እንታይ እዩ ፍሪስዎ እቲ ብራይት ፊቸር ተዳ ኢልካሲ ዝኾነ ናይ ፖለቲካ ፍልሊ ኣይተፈጥረን እንታይ ደኣ ናይ ባህሪ ዕንቅና ጥራይ በቃ ዓንቅን ዓንቂ ኣነዶ ስኻዶ ገለገለ ዝብል ስኢልካ ምኒን ምኒን እንተዘይኮይኑ ካልእ ዋላ ሓንቲ ዝተፈጥረ ነገር የለን ፖለቲካዊ ፍልሊ ኣይተፈጥረ ዋላ ካልእ ኣይተፈጥረ ከም ሰበብ ግን እንታይ ይብሉ ነይሮም هو ማለት ብምንታይ ተፈሊና ዳ ክንብል ኢና ዝብል ሕቶ ምስ መፆም ክስቶ ሻዕብያ ኮይኑ ገለብሉኻ እዚኣ ነይራ ንብራይት ፊቸር ፋሕ ዘበለታ እቲ ካልእ ውድብ ድማ ከምኡ እዩ በቃ ከምዚ ሕስድና ገለ እዩ ኖ ሕጂ ከምኡ ኢሉ ዝመፀ ካብ ቀደማት ሒዙ ከምኡ ኢሉ ዝመፀ እዩ ማለት እዩ ብመጠኑ ማለት ሲ ኣብቲ ርባዓታት እኳ ቁርብ ሽግር እውን እንተነበረ ሽዑስ ቁርብ መሰል ነይሩ ዶ ዋላ ምንሓሓፍ ነይሩ ይኸውን ኢና ካብቲ ሜዳ ትሒዙ ዝመፅእ ዘሎ እኳ ተር ኢሉ ዝኸይድ ዘሎ ሕሰብዎ ጀብሃን ሻዕብያን ሲ እንታይ እዩ ዝፈልየን ዝገባ ኣይዲዮሎጂ ድዩ ኩለን ናይ ቻይና ገለአን ዝብላ ነይረን ዋላ ደርጊ እውን ናይ ቻይና እዩ ዝብል ነይሩ ሓቢሮም እኮ ክገዝኡና ክእሉ ነይሮምን ኩሎም ዋላ ሓንቲ ዘፈላለዩ እኮ ይነበሮምን ዋላ ሓንቲ ዘፈላለዩ ይነበሮምን እቲ ሓደ ነቲ ሓደ በልዕ እቲ ሓደ ነቲ ሓደ ጥፍእ እቲ ሓደ ነቲ ሓደ ገለ ይብል ኣብ መወዳእታ ጎብለል ሓያል ዝተባህለ ይመፅእ ማለት እዩ ኣብዛ ደንበ ተቃውሞ ኣብዛ ግንባርን ግሎባልን ትብል ድማ ንስኣ ተገይራ እታ ናይ ጀብሃን ሻዕብያን እያ ካልእ ኣይኮነትን እዚኣ ብረት እንተትሕዝ ነይራ ብዘይ ንሕስያ እቲ ግንባር ኣይምገደፈሎምን ናይ ብሓቂ ክንዛረብ እንድሕር ዳ ኮይኑ በቲ ዝተገብረ ግህሰት እየ ዝብል ዘለኹ ዋ እንታይ ግንባር ክኸውን ገለ ክኸውን ሒዝካ ነትኡ ዘሎ ሒዝካ ግንባር ዶ ይትኸውን ንስኻ ጥራይ ዲኻ ክትገብሮ ትኽእል እቲ ግንባር ግበሩ ኢልካ ከዘይተማኽር ግንባር ንሕበር ኩላትና ከምዚ ንኹን ኢልካ ከዘይተማኽር እንታይ ደኣ እዚኣ ናይ ዓብላልነት ናይ ፀብለልትነት ምድላይ ናይ ዓብላልነት ምድላይ ገለ ጥራይ ካልእ ዋላ ሓንቲ ክትከውን ኣይትኽእልን እያ ዝፈላለ ነገር የለን ከም ዓይኒ ሓቂ እንድሕር ዳ ርኢኻ ማለት እዩ እስከ እንታይ ፍልልይኩም እስከ እንታይ ኣብ መንጎኹም ሲ እንታይ ስነ ሓሳብ ፍልሊ መፅኡ ኢልካ ተሓቲትካዮም ክስቶ ከምዚ ኢልዎ ንክስቶ ዶ ክስቶ ከምዚ ኢልዎ እዚ ከምዚ ገይርና ዶ ገለገለ ገይርና ዝብል እንተዘይኮይኑ ካልእ ዋላ ሓንቲ ትሕዝቶ ዘለዎ ነገር የለን ዋ ግንባር ጌርካ እቲ ካልእ ኸ ግንባር ኮይኑ ፀላእዩ ከባርር ዝፀልእ ኣሎ ዲ ግን ብሰበብ እዚ ክብፃሕ ዝደለየ ነገር ስለ ዝነበረ እዩ ማለት እዩ እሞ ከዓ እቲ ዝገርም ነገር ከም ዓይኒ ሓቂ ማለት ኣብዚ ናይ ንኸዶ ዘለና ሲ ከምዚ ምሻሎ ናተይ ናትካ ዓርከይ ዓርክኻ ናተይ ናትካ ገለገለ ኢኖ ዋ ንመሰልካ ሓያል ኩን ሰብ ኣብ መንኮብካ ረጊፁ ክፃወተልካ የብሉን ናይ ምንታይ ንስኻስ ከምኡ እንዲኻ እንታይ ፍልል ኣለካ ዲኻኡ
حدا معلتي هيبو صبو تزاريبو تفليطو ابت خيدو نت زدليو يصب حلهم ابت خيدو خا نت زدليو عليلهم بقى كوم نابل كا زتخدي نو اتشجر كبرايت فيتشرين بار جميرو اتسب ويتي مالت بحقي اتم منسي اب جنبار زلو يكون اب جلوبال زلو يكون بحفشو اب زدنب تقامو زلو منسي بحقي كقالس زدليو ናይ ብሓቂ እንድሕር ሪኢኻዮ ማለት እዩ ግን ገለገለ በለፀኛታት ቁርብ ድይብ ምስ በሉ ካልእ ስለ ዝረኣዮም እዩ እምበር ኣብቲ መጀመርያ ውፍያት ኮይኖም እዮም ዝቐርቡ ንቃልሲ ውፍያት ኮይኖም እዮም ዝቐርቡ ድሓር ከዓ ይንፈዩ ማለት እዩ ከምኡ እዩ ዝኸይድ ዘሎ እምበር ኣብ መወዳእታ ክብሎ ደልየ ዘለኹ ሓደራ እዚ መንእሰይ ዲያስፖራ ኣብ ግንባር ዘሎ ይኹን ኣብ ግሎባል ዘሎ ይኹን ወይ እውን ዘይተወደበ ይኹን በሊሕን ሓታትን ክኸውን ክኽእል ኣለዎ ንሕማቕ ነገር ክርኢ ከሎ ተቃዋሚ ክኸውን ክኽእል ኣለዎ ንፅቡቕ ነገር ክኸውን ከሎ ድማ ፅቡቕ ክብል ክኽእል ኣለዎ ተስፋ ኣይንቁረፅ ኩልና ማለት እየ ብርግፅ ተስፋ ዘቁርፅ እዩ ዝረኣናዮ ኮይኑ ዘሎ ማለት እዩ ግን ከዓ ማለት ኩሉ ግዜስ እንታይ እዩ ፃድቕሲ 7 ግዜ ክወድቕ ይኽእል እንድዩ ሻሙናይ ግን እትሲ እዩ ማለት እዩ ስለዚ በዚሕና እዩ መሪርና እዩ ክንደይ ግዜ ወዲቕና ኢና እንድሕር ኢልና ምናልባት እዚኣ ሻሙናይቲ ከይትኸውን بحثيرو مالته اتم رأز لكم كتمرحون تخلون من سيات كتعري تخلون بقنعنا نزيهم كتساسيو مالك زمان سي مالته زيهم كساسيو يخلون لهم سبات هاي تسألون حوات بزحات فلاتات بزحات مهورات بزحات سبع عقمي اللو سلازي نزيهم من لاي يو زدل مالتيو زي أخبل دنيرة زي أنا أقولك دك عدي سلام بل سبسكرايب جن أي تنفقني كومون شيرن كومنتن لايك أنت فاتيخم مو مالتي تزي فاتيخم ما ديسلايك الله مش لايك مالت سبسكرايب قربور لي مالت متبعي ويون كتسمعني عدل هابني ازبلك زلخو مالتي شير ما كومو نخالقتون زي سمعون تالي مسكن قرم مالتي كومنت خاك الرمس لزلني مالتي لايك جن اتزارو انا دستي لكاخات قبرو مثل كازي انا مان مالتي تلايك زقبر سب ديسلايك الله لايك الله سلازي لايك هيكون كوزي بزلخو سبسكرايب جن تحاورني زا channel كتعبي نعهم حذاء تعب مبر بين خام عبايز بحال يلن سلازي thank you حوات زي أخبل دلينيري thank you